نوں من دزبندی کناں اسحاق رحیم صاحب ءَ کہ بیت، واجہ اے آر داد ءِ ازم ءُ زند ءِ سرا چیزے گپ بکن۔ دروت گہیں دیوان۔ درستاں چہ پیش نوکاپ لبزانکی مجلس ءِ کرد ساڑاہگ کرزی، پرچا کہ کراچی مئے لبزانک ءِ بنجل ایں۔ اگاں ما بچاریں وتی لبزانک ءِ تاریخ ءَ تو کراچی کہ است مئے چست ءُ ایرانی بنیاتی جاگہ بیتا۔ ادا چہ مئے لبزانکی چست ءُ ایر بندات بیتگا، مئے تاک ءُ ماہتاکانی چاپ ءُ شنگ ہمدا چہ شروع بیتا۔ تو اے ربیت ءَ را برجاہ دارگ، وتی نبشتہ کاراں، وتی کسیں ادیباں زندگ ءَ شرپ بخشگ ءِ ربیت، نوکاپ لبزانکی مجلس یک انچیں ربیتے کہ مارا کسیں چوشیں، من گوشت نہ کناں مئے چاگرد مردگ پرستے، بلے گیشتر کسیں ما ہمے چیزے آماچ ایں۔ تو اے وڑیں چاگردی ءَ کسیں چوشیں ربیتی ءَ را زندگ کنگ ءَ اے سنگتانی جہد ستا کرزی۔ یکے و اے کہ مرچی کہ ما ادا اتکیں فقیر کالونی ءَ، کراچی یک کنڈے ءَ کپتہ، بلے بلوچ ادا نشتہ چہ وتی زبان ءَ، چہ وتی ادب ءَ، چہ وتی مہلوک ءَ، چہ وتی راج ءَ بے ترانگ نہ ایں۔ تو ما ہرچی اے سنگتانی کسیں ساڑاہا بکناں کم ایں۔ و داد صاحب ءِ وڑیں ادیب و زانتکار، کواس، نبشتہ کار یا نگدکار ہما نام ءَ کہ دنیا ءَ کسیں وتی ادیب، اے وڑیں ادیب یا اے مقام ءِ ادیب بارے کجا سر کتگاں۔ و ما چہ وتی کسیں ادیباں، وتی زانتکاراں ہنچو بے ترانگیں، ما نزانیں کسیں آ کجام وڑا نبشتہ کنگایاں، کجام کسیں حالت ءَ زندگی کنگایاں۔ منی مقصد داد صاحب نہ، بلے وتی دگہ کسیں چہ ادیب و نبشتہ کاراں۔ تو چوشیں چاگردے ءَ اے وڑیں کسیں ادارہ ءِ دیوان ستا کرزی۔ سنگتاں چونا منا کمے بے وہدا حال داتگا، آ وڑے بگندے منی پیپرے مہ بی۔ تو ما جہد کتا کسے داد صاحب سرا، آئی کارانی سرا گونڈیں کسے نبشتانکے نبشتہ کتا، شمئے دیما کسے آئی ءَ واناں۔ لبزانک ءِ تہا چہ درستاں گرانتریں کار نگدکاری بزاں نگد ءِ نبشتہ کنگ انت۔ یک ساچشتے ءَ دیما کنگ و آئی ءِ شر و ہرابیاں گیشینگ پہ نگدکار ءَ سکیں مزنیں کارے کہ اے وہدا آئی ءِ شاہیم انچوش چارگی انت کہ اے سنگ و پارسنگ چٹانکے ہم برز و جہل مہ بیت۔ ڈاکٹر اے آر داد بلوچی ہما سوہوئیں نگدکاریں کہ آئی ءِ دست ءِ شاہیم ءِ لسہیں آہمی تشے ہم اینگو آنگو نہ بیت۔ بلے نوں ما چہ کجا چوشیں آمیدے بیاریں کہ داد ءَ تورت بکنیں؟ ساچشت ءِ کچ و کیل کنگ بگندے پہ نگدکار ءَ انکس مزنیں کارے مہ بی، بلے نگدکار ءِ جند ءِ سرا تران ءِ کار سکیں گرانیں کارے، آ ہم پدا پہ مئے پیمیں نودربرے ءَ۔ بلوچی لبزانک ءِ تہا داد ہما نبشتہ کاریں کہ آئی ءِ نبشتگیں دراہیں کار انچیں کاراں کہ آہانی سرا جتا کار کنگ و پولکاری ءِ ضرورت انت۔ گوں اشتاپی نبشتانکے ءَ داد ءِ ساچشتانی حبیل ہم گوزگ نہ بی۔ انچوش داد آزمانکارے، گدار نویسے، شاعرے، رجانکارے و پدا بلوچی ءِ تہا پہتوئیں نگدکارے۔ بلوچی ءِ شاعر، آزمانکار و نبشتہ کار ءِ کمی نہ انت، بلے نگدکاری انچوش کہ من پیسرا گوشت، من جہان ءِ لبزانک ءَ ہر کنڈ ءَ گرانتریں کارے۔ گڑا بلوچی لبزانک ءَ ما ہمے سرپد بہ بیں کہ ڈکالیں زمینے واجہ داد ءَ گوں نگدکاری ءَ میزرینتہ۔ بلوچی نگد یا شرگداری ءِ پڑا درستاں گیشتر و محکمیں کار واجہ داد ءَ کتگاں۔ بلوچی ءِ ایندگہ شرگدار و داد ءِ میان ءَ تپاوت ہمیش انت کہ داد سرجم ءَ علمی و اکیڈمک رنگ ءَ وتی کاراں دیم ءَ برگ ءَ انت۔ داد ءِ نگد پمشکا علمی انت کہ آئی ءَ یکے نگد ءِ جند ونتگ و آئی ءِ تہا پہتو انت۔ دومی داد کہ ہما شئیر یا ساچشت ءِ سرا نگد کنگی انت، آئی ءَ گوں ہیرتی ءَ وانیت و سرجم ءَ سرپد بئیگ ءِ جہد ءَ کنت و پدا آئی ءِ درستیں پہناتاں چاری۔ داد بلوچی لبزانک ءِ اولی نگدکار انت کہ بلوچی شاعری ءِ نوکیں رنگ ءَ پہ نترسی پریسیت و گوں وتی نگدی وانشت ءَ آئی ءِ ارزشت ءَ برز و بلند کنت۔ بلوچی لبزانک ءِ تہا پہ بے ریائی گپ جنگ ہما جنگ ءِ زیرگ ءِ حساب انت، بزاں کہ ناں تو کسی ءِ برزیں مقام ءَ ظاہر کت کن ئے و ناں تو کسی ءِ لبزانکی ساچشت و شئیراں ایرجت و نزور گوشت کن ئے۔ اے پڑا واجہ داد اولی نگدکاریں کہ پہ نترسی نگد ءِ شاہیم ءَ دست ءَ کنت۔ عطا شاد و منیر مومن ءِ شاعری ءِ چیدگ و چہر و شبیناں چہ بگندے ہمک شعر وانوک پہموک آشنا ایں۔ بلے واجہ داد، منیر و عطا ءِ شاعری ءِ سرا یک انچیں نبشتہی سلسلہے بندات کن، چد و پیسر بلوچی لبزانک ءَ نہ چشیں نگد گندگ ءَ کئیت و نئے کہ شعرانی سرا چشیں دراجیں شرگداری گوں ہرتی ءَ کنگ بیتگ۔ اے گپ ءَ چہ کسے انکار کت نہ کن کہ عطا و منیر ءِ شاعری بلوچی لبزانک ءِ بے مٹیں شاعری انت و آ گوں وتی نوکیں رنگ و جتائیں درشانداب ءَ شاعری ءِ حساب ءَ باز برز شتگ انت۔ بلے داد ءِ شرگداری عطا ءِ سرا بزرگیں آسمان بہ بیت کہ عطا و منیر ءِ سرا نبشتگیں تاک ءِ سئیں شمارہ بہ باں۔ اشاں عطا و منیر ءِ شاعری ءِ ارزشت منی ہیال ءَ سک باز برز برتگ۔ چوناہا ہم شاعری ءِ شعرانی ارزشت ءَ یا یک شاعرے ءِ شعرانی ارزشت ءَ نگدکار برز و بلند کن۔ اگاں چارگ بہ بی، داد ءِ نگدکاری ءَ ادا عطا و منیر برز نہ برتگاں یا آہانی شاعری برز نہ کتہ، بلکہ آئی ءِ اے بے ریائیں نگد ءَ بلوچی شاعری ءِ ارزشت برز کرتگ و آئی ءِ برزیں مقام پہ وانوکاں گیشینتگ۔ نگد ءِ پڑ ءَ واجہ داد پہ بلوچی لبزانک ءَ وتی حق ءَ گہیں رنگے ءَ ادا کنگا ایں کہ آئی ءِ کتاب شرگداری و بلوچی شرگداری یا بلوچی ءِ نگد ءِ ہما یکیں کتاب ایں کہ آئی ءِ تہا وانوک شرگداری ءِ جند ءَ ہم پہ ارزانی ءَ پہمیت و سرپد بیت کنت و بلوچی ءِ شرگداری ءِ سرا چے کار کنگ بیتگاں، ایشی ءَ ہم پوہ و سرپد بی کہ چد و پیسر بلوچی لبزانک ءَ چشیں کتابے گندگ نہ بیت۔ ہمے پیما آئی ءِ نگدی کتاب ازم، ساچشت، مانا، بیا لبزانک ءِ سرا گپ جنیں، گپ کنیں و من چون جیڑتگ۔ بلوچی لبزانک ءِ ہما نگدی کتاباں کہ اشانی تہا نوکیں تھیوریانی سرا گپ جنگ بیتگ و نوکیں رنگے ءَ نگدی وانشت پہ بلوچی وانوکاں دیما آرگ بیتگاں۔ چہ داد ءَ پیسر کسے ءَ ہم نگد ءِ سرا چشیں علمی و اکیڈمک رنگے ءَ کار نہ کرتگ۔ چہ نگد ءَ ابید فکشن یا کسہی لبزانک ءِ پڑا ہم داد مارا گوں وتی جتائیں رنگ ءَ چہ درستیں نبشتہ کاراں گستہ گندگ ءَ کیت۔ چہ داد ءِ وانگ ءَ پد وانوکے سما کن کہ داد مدام نوکی ءِ شوہاز ءَ انت۔ آ کوہنیں روایتی رنگ ءَ چہ بیزار انت و پہ وت نوک و جتائیں رنگے ءَ کشکے رندگ ءَ انت۔ داد ءِ نگدکاری بہ بی یا فکشن و شاعری، داد ءَ ما ہر جاہ ءَ کہ وانیں تہ ما گندیں کہ آ مدام وتی گوست ءَ شموشان و نوک بوہان و نوکتر نبشتہ کنگ ءَ انت۔ کوہنیں درستیں ربیتاں چہ گستا انت۔ داد ہمے گوشیت کہ وت وتی واسطہ انچیں رنگے جوڑ بکن، داں آ رنگ تئی جند ءِ پجار بہ بی۔ دگر ءِ رندگیر بئیگا آ رنگ تئی نہ بی۔ پمشکا داد ءِ گدار و آزمانکانی تہا ہم ما گندیں کہ آئی ءِ فکشن ءِ رنگ ہم چہ بلوچی ءِ گوست ءِ کسہی لبزانک ءَ جتائیں رنگیاں انت کہ آ وتی نوکیں تجربتاں گوں نبشتہ کنگا انت۔ سید ہاشمی ءِ سرا داد ءِ نبشتگیں گدار شہواہک ءَ کہ کسے وانی تہ مردم زانت نہ کنت کہ باریں اے سید ءِ راستیں زندنامگیں یا فکشنے کہ داد ءَ نبشتہ کتہ۔ شہواہک ءِ گدار ءِ تہا داد ءَ سید ءِ زند ءِ سرا وتی پولکاری انچوش کسہی لبزانک ءِ تہا گدارے سازتگ کہ بلوچی ءَ دگہ چشیں زیبائیں زندنامگ گداری رنگ ءَ مارا دست نہ کپیت۔ شہواہک انچوش بلوچی ءِ گچینی گدارے زانگ بیت۔ دومی اگاں کسے سید ہاشمی ءِ زند ءَ زانگ لوٹیت، آئی ءِ زندنامگ ہم الکاپیں رنگے ءَ ادا گیشینگ بیتگ۔ چہ شہواہگ ءَ ابید داد ءِ ایدگہ فکشن و آزمانکاں کہ مردم وانیت تہ اودا ہم داد ءِ وتی جتائیں درشانداب گوں نوکیں تجربتاں گندگ بیت۔ آئی ءِ آزمانکانی تہا مارا ہمک حساب ءَ آئی ءِ آزمانک چہ بلوچی ءِ گوست ءِ آزمانک و روایتی رنگ ءَ جتا گندگ باں۔ آئی گورا آزمانک و ناولانی یک جتائیں چیزے اے گندگ بی کہ آ وتی آزمانک ءَ یا ناولاں چہ وت آسر نہ کن، بلکہ پہ وانوک ءَ ہم آسر کنگ ءِ راہے پچ کن۔ ہمے پیما اگاں داد ءِ گالبندانی کتاب کسہی گالبند و در کسہی گالبند چارگ بہ باں ہم لبزانکی ٹرمانی سرا بلوچی لبزانک ءَ پیسرا کار نہ بیتگ کہ آ داد ءَ اولی رندا بلوچی لبزانکی گالبند سازی ءِ کار کتگ۔ پہ کسہی و در کسہی گالبنداں بلوچی ءَ کاریت و آہانی گالبنداں جوانیں و پرمانائیں رنگے ءَ جوڑینیت۔ اے گالبند ہمینچو پہ بلوچی لبزانک ءِ نبشتہ کاراں ادبی اصطلاحانی بلوچی ءَ کارمرزی ءِ کار ءَ آسان کن، دو ہمینچو بلوچی لبزانک ءَ اے گالبند سازی ءَ سیت و نپ بکشاتگ۔ ڈاکٹر اے آر داد ءَ انچوش کہ ما برزا گوشت کہ بلوچی لبزانک ءِ ہمک تک و پہنات ءَ کار باز اَنت، پدا داد ہما نبشتہ کار ایں کہ گوں لبزانک ءَ آئی وابستگی و کمٹمنٹ انچوش محکم ایں کہ آ یک شلا نبشتہ کنان و گوں نوکیں تجربت و تیوریاں دیما آیان ایں۔ گوں لبزانک ءَ داد ءِ وابستگی ہمینکس محکم ایں کہ اگاں چہ سید ہاشمی ءُ صبا دشتیاری ءَ پد مارا بلوچی لبزانک ءَ ہمبستگی گندگ ءَ کئے، گڑا آ داد ایں کہ انچو یکشل ءَ کار کنگ ءَ ایں۔ دومی ہمینچو بلوچی لبزانک ءَ نوک نوکیں ادبی ساچشتاں گوں سمبہینگ ءَ ایں۔ شمئے منتوار۔